അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ റബീഉൽ ആഖിർ മാസം തീരാൻ ഏതാനും ദിവസങ്ങൾ മാത്രമാണ് നമുക്ക് മുമ്പിൽ ബാക്കിയുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് കൻസും മിൻ കുനൂസിൽ ജന്ന എന്ന് അവിടുന്ന് വിശേഷിപ്പിച്ച സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് വിശേഷിപ്പിച്ച അത്ഭുത ദിക്റാണ് ചൊല്ലാനുള്ളത്. ആ ദിക്ർ ചൊല്ലിയാൽ ദേഹത്തിന്റെ 99 രോഗങ്ങൾക്കത് പരിഹാരമാണ്. 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ അത് കാരണമാണ്. അതേപോലെ തന്നെ ജീവിതത്തിൽ ദാരിദ്ര്യം വരാതിരിക്കാനും ഈ ദിക്ർ കാരണമാണ്. അങ്ങനെ ഒരുപാട് മഹത്വമുള്ള ഒരു ദിക്റാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നല്ല ആത്മാർത്ഥമായി ദിക്റുകൾ ചൊല്ലുമ്പോൾ, സ്വലാത്തുകൾ ചൊല്ലുമ്പോൾ നല്ല നിയ്യത്തോടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ ഇതിൽ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 إن شاء الله നമുക്ക് ഇന്ന് ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ 100 തവണ ചൊല്ലാം. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് സആദ വിജയത്തിൻ്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്നു. സആദത്തുദ്ദാറൈൻ, രണ്ട് ലോകത്തും വിജയിക്കാനുള്ള സ്വലാത്ത്. ഈ സ്വലാത്ത് എല്ലാവരും 11 തവണ കൂടെ ചൊല്ലുക. 6 ലക്ഷം വരെ ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ പ്രതിഫലം ലഭിക്കും. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ഇൻഷാഅല്ലാഹ് നമുക്കൊരു സ്വലാത്തുൽ കമാലിയ അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ മഹത്വം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ. എല്ലാവരും 11 തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله ممكن صلاة العالي القدر 10 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله നമുക്കിനി മഹത്തായ നാരിയത്തു സ്വലാത്ത് 11 തവണ ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرواهب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള സ്നേഹം ഹബ്ബ് വർദ്ധിച്ചു കിട്ടാനും സ്വഭാവം നന്നാവാനുള്ള സ്വലാത്താണ്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله ممكن صلاة طب الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله إمامنا الشافعي رضي الله عنه ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه وصل على سيدنا محمد بعدد من لم يصل عليه وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه وصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. ഉലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്നു വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്.
اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ കരുതി ആമീൻ ചൊല്ലാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين الملك الجبار. അല്ലാഹുവേ നാം ചൊല്ലിയ സ്വലാത്ത് ദിക്റുകൾ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യമാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികള്, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങള്, സ്വാലിഹീങ്ങള്, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, ഉസ്താദന്മാർ, മശായിഖന്മാർ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയ എല്ലാ മുഅ്മിനാത്തുകളും, പ്രത്യേകിച്ച് ഗസയിൽ നിന്ന് ഷഹീദായി നിന്റെ റഹ്മത്തിലേക്ക് വന്ന ഓരോ മുഅ്മിനാത്തുകളും മക്കളടക്കമുള്ളവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. മുസ്ലിമീങ്ങൾ എവിടെയെല്ലാം പീഡനങ്ങൾ, യാതനകൾ, വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നു എല്ലാവർക്കും നീ സമാധാനം നൽകണമല്ലോ. ശത്രുക്കളെ നീ നീ ഹലാക്കാക്കണം അല്ലാ. അവരെ അടക്കിയിരുത്തണം അല്ലാ. പടച്ചവനെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യമക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണമല്ലോ. എല്ലാവരുടെയും ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തിയാക്കണമല്ലോ. ഹലാലായ ആവശ്യങ്ങൾ നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. ദോഷങ്ങളെല്ലാം നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. ശിഷ്ടജീവിതം ഇനി നല്ല ജീവിതമാക്കണമല്ലോ. നീ വരാനുള്ള ജീവിതം നീ നിന്റെ പൊരുത്തത്തോടുള്ള ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ലോ. പടച്ചവനെ ഖലാസോടെ ഇബാദത്ത് എടുക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങൾ നീ തീർത്തു തരണമല്ലോ. നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നീ ഖായിബാക്കി മടക്കല്ല റഹ്മാനെ. നമ്മുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണമല്ലോ. പേടിപ്പെടുത്തുന്ന മരണങ്ങളെ തൊട്ട്, രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണമല്ലോ. മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണമല്ലോ. എല്ലാവരെയും നീ കാക്കണമല്ലോ. സിഹർ കണ്ണേറുകൾ നീ ബാത്തിലാക്കണമല്ലോ. അല്ലാഹു എല്ലാ വിഷമങ്ങൾ അകറ്റണമല്ലോ. മനസ്സിലാരോടും തീർപ്പില്ലാതെ, വെറുപ്പില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, നല്ല നിലക്ക് ഈമാനോടെ തഖ്വയോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. അല്ലാഹു ഒരാളോടും ഒരു നിലക്കും ഒരു ബാധ്യതയില്ലാതെ നല്ല രൂപത്തിൽ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. നീ പൊരുത്തപ്പെടുന്ന നല്ലൊരു സമയം നൽകണമല്ലോ. പടച്ചവനെ നിന്റെ റഹ്മത്തിലേക്ക് ഞങ്ങൾക്ക് വരാനുള്ള ഒരു സമയം അടുക്കുമ്പോൾ അല്ലാ, നിന്നെ കാണാനേറെ ബുദ്ധിയാകുന്ന സമയത്ത്, ആഗ്രഹം തോന്നുന്ന സമയത്ത് അല്ലാ നമ്മുടെ റൂഹ് നീ പിടിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ലോ. ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജ് ഉംറ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. പടച്ചവനെ നീ തൗഫീഖ് നൽകണമല്ലോ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. സജ്ജനങ്ങളാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നമ്മുടെ ജീവിതം നീ പൊരുത്തപ്പെടുന്ന ജീവിതമാക്കണമല്ലോ. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ലോ. വിവാഹപ്രായം
പറ്റിയവർക്ക് അനുയോജ്യതകൾ നൽകണമല്ലോ. എല്ലാവർക്കും നീ ഖൈറും സന്തോഷവും റാഹത്ത് നൽകണമല്ലോ. എല്ലാവരുടെയും മനസ്സിലുള്ള ആവശ്യങ്ങൾ നീ തീർത്തു തരണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.